عمران خان دے ٻچے یہودی گھر اچ پلدے پئن، چلاویں۔ میں ضرور چلیساں۔ چلاویں، میں ݙیکھساں۔ عمران خان دے ٻچے یہودی گھر اچ پلدے پئن، اڄ تک تاں انہاں دی مدرسے دی تصویر ݙٹھی ہے؟ مدرسے تربیت تھئی کھڑی ہے۔ ایہو تے تہاݙی تربیت تھئی کھڑی ہے کہ تساں ہر ڳالھ کوں آکھدے ہو پرسنل میٹر ہے، پرسنل میٹر ہے۔ نو، ولا مولوی میں ہݨ تیرے ریکارڈ اچ آکھاں تے توں ولا ڳالھ عجیب تھی ویسی۔ کیا عمران خان ایجنٹ ہے؟ 100 فیصد ہے۔ 100 فیصد؟ ہاں، سسرال اوندا یہودی، اوندی ننیال اوندا قادیانی، ٹھیک ہے، اوندے ٻچے کتھاں ہن؟ سر، اے ریکارڈڈ تھیندی پئی ہے۔ ریکارڈ ہے، میں اکھ بند کر کے نہیں آہدا کھڑا۔ اس کے بچے کہاں پر ہیں؟ ٻچے تے نواز شریف دے وی ٻاہر ہن۔ نہیں، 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 باہر ہیں؟ نواز شریف دے ٻاہر۔ باہر نہیں ہے سر، پھر بھی بات کر رہے ہیں آپ۔ سر، وہ تو پاکستان ہی اپݨے۔ بھائی جان، جس گھر میں وہ ہیں، وہ کس کا گھر ہے؟ کس کے ساتھ رہتے ہیں؟ اے تے ٻاہر نا۔ او بھائی ولا ٻاہر، یار توں تے میرا خیال ہے بھائی جان پی ٹی I دا ووٹر ہیں، سپورٹر ہیں۔ توں کوئی ڳالھ کوں تسلیم کرݨ کوں تیار کائنی، اے ڳالھ سݨ ڳئے۔ عمران خان دے ٻچے یہودی گھر اچ پلدے پئن، چلاویں۔ میں ضرور چلیساں۔ چلاویں، میں ݙیکھساں۔ عمران خان دے ٻچے یہودی گھر اچ پلدے پئن، اڄ تک تاں انہاں دی مدرسے دی تصویر ݙٹھی ہے؟ مدرسے دی؟ کہیں مسیت دی تصویر ݙٹھی ہے؟ انہاں دی کرسمس دی تصویر ملسی۔ اگر مسلمان اچ گھر پلدے پئے ہوون، نواز شریف دے ٻچے جوان تھی کے اپݨے ذاتی گھر اچ رہندے ہن، کہیں یہودی دے گھر اچ نہیں پلدے پئے۔ انہاں کوں ضرورت ہی کائنی مسجد نال کھڑ تے تصویر۔ کیوں؟ عمران خان کوں تسبیح ہتھ پکڑی کھڑے۔ او تے ہر کہیں دا اپݨا ایمان۔ اچھا، اوندا ایمان اتھاں آ ڳیا، انہاں دا ایمان الڳ تھی ڳیا۔ کمال ہے تیری بھائی۔ توں بھائی، میں کمال ہے۔ اچھا، چھوڑو، نواز شریف کوں آوݨا چاہیدا ہے واپس۔ نہیں، آپ کم از کم گفتگو کو، آپ یہ مت سوچیں کہ آپ کسی کو ہائپر کر کے آپ کچھ کر لیں گے۔ آپ نیگیٹو سینس کو اگر کویسچن کرنے ہیں تو آپ کے کویسچن اچھے ہونے چاہیے۔ آپ کا کسی ایک طرف کسی چیز پہ جھکاؤ جیڑھا ہے نا۔ میرا جھکاؤ، میں جتھاں وی اگر کہیں پاکستان مسلم لیگ نون، نہیں، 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 سݨو، سݨو، سݨو۔ اے طریقہ کار نہیں ہوندا جیڑھا طریقہ کار تہاݙا ہے۔ تساں کویسچن کرو، اوندا جواب گھنو۔ تساں آپ سوال کریندے ہو، آپ پارٹی بݨ ویندے ہو۔ پارٹی نہیں بݨدا پیا، میں تہاݙے سوال جواب دے نال۔ نواز شریف دا تساں کہ اوندے گھر دے ٻاہر تو نہیں ہے؟ پلدے کتھاں پئن؟ ہک سیکنڈ نا۔ تساں میکوں اگر آکھسو سئیں عمران خان دے ٻال یہودی ہن، فلاں ملک رہندے پئن، ول میں تے تو پلدے پئن۔ یہودی دے گھر پلدے پئن۔ اچھا، یہودی دے گھر پلدے پئن۔ تے اوندی ماں کون ہے؟ مسلمان تھی ڳئی۔ کہیں آکھے تہاکوں جمائمہ؟ مسلمان تھی ڳئی اتھاں۔ تہاکوں کہیں آکھے مسلمان جمائمہ تھئی مسلمان؟ اتھاں ریکارڈ ہن، مسلمان تھی۔ جان، جمائمہ اپݨے پیو دی ہݨ وی جانشین ہے، ہݨ وی جیوش ہے۔ اچھا۔ جیوش ہے، جیوش دے نال جناب دی واسطے عرض ہے، اگر پڑھو، جیوش دے نال مسلمان اہل کتاب دے نال نکاح جائز ہے۔ صحیح۔ عیسائی دے نال، اہل کتاب دے نال نکاح جائز ہے۔ او ہݨ وی جیوش ہے۔ جیڑھے نکاح کیتا، ہوں ویلے وی جیوش ہے۔ اگر سر، مسلمان کیتی ہاسی، منو اے ڳالھ۔ یار، جمائمہ دا ناں کیا ولا؟ جمائمہ نام مسلمان نام؟ او یار، سر، پھر بھی بات کر رہے ہیں آپ۔ اچھا، چلو، اے تے مذہب۔ عجیب بات کر رہے، نہیں ہے نا، مذہب سب سے بڑی چیز ہے انسان کا۔ اساں کہیں دا مذہب کوں کیوں چھوڑوں؟ کیوں نہیں کریں گے؟ ہمارے مذہب کے جو خلاف ہوگا، ہمارے اللہ کے، ہمارے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے خلاف ہوسی، اوندے اساں خلاف ہوسوں۔ نہیں، عمران خان ݙیکھو، اساں اوندے مذہب تے یا ایمان دے اتے شک تے نہیں سے کر سڳدے۔ اے خدا تے انسان دا معاملہ ہے۔ تہاکوں کہیں آکھے؟ ݙیکھو نا، اگر خدا دا انسان دا معاملہ ہووے تو اللہ تعالیٰ جیڑھا ہے ایمان کوں خاموشی نال رکھے ہا۔ اگر دل وچ رکھو ایمان کوں، ظاہر نہ کرو دنیا اچ۔ ایمان کوں ظاہر کرݨا پوندے، ایمان دا اظہار کرݨا پوندے۔ ایویں نہیں ہوندا۔ ایہو تے تہاݙی تربیت تھئی کھڑی ہے۔ ایہو تے تہاݙی تربیت تھئی کھڑی ہے کہ تساں ہر ڳالھ کوں آکھدے ہو پرسنل میٹر ہے، پرسنل میٹر ہے۔ نو، ولا مولوی میں ہݨ تیرے ریکارڈ اچ آکھاں تے توں ولا ڳالھ عجیب تھی ویسی۔ کیا تیرا پرسنل میٹر ہے؟ کیا ہے؟ ہر آدمی the personal matter ہی زندگی ہوندی ہے، اوندا کردار ہوندے۔ آئی سمجھ؟ تساں رشتہ کہیں شرابی کوں، کبابی کوں، تہاݙے سامݨے پتہ ہووے، کہیں شراب ہیروئن ویچݨ والے کوں تساں رشتہ ݙیسو؟ او وی تاں پرسنل میٹر ہے۔ رشوت کھاوݨ والا جیڑھا رشوت، او وی تاں پرسنل میٹر ہے۔ تو اے ڳالھ عجیب کریندے ہو۔ کوئی پرسنل، انسان دی شخصیت دا کیا کردار ہوندے؟ اوندی پرسنل کریکٹر ہوندے۔ ٹھیک ہے، تساں پرسنل کریکٹر دے اتے ڳالھ کریندے تو میں پچھداں، عمران خان کوں تساں کیویں آکھ سڳدے بھئی یہودی ہے؟ میں عمران خان کوں صرف۔ میں ایک سیکنڈ، ایجنٹ دی ڳالھ تھی ہے۔ اللہ معاف کرے، میں عمران خان یہودی نہیں، او ایجنٹ ہے۔ ایجنٹ، دیکھنا ایجنٹ کیا ہوتا ہے؟ مسلمان ایجنٹ تھی سڳدے؟ میں نہیں آکھیا، ایک سیکنڈ، مسلمان تے بڑے ایجنٹ تھے۔ میر جعفر، میر صادق کون ہا؟ او تے عمران خان انہیں کوں آہدے۔ ایک سیکنڈ، او جیکوں مرضی آکھے، اساں ایجنٹ دی ڳالھ کیتی، عمران خان جیکوں مرضی آکھے، اوندا کوئی اساں پابند ہے کیڑھی ڳالھ تے؟ میں اگر آہدا کھڑا عمران خان میری ڳالھ دا پابند ہے، منیسی ڳالھ کوں پی ٹی I والا، میں اپݨی اوپینین ݙیندا پیاں۔ جیڑھا تاریخ دا حصہ ہن، او تاریخ دا حصہ لوگ ہن۔ جیڑھا آدمی دا، میں تے نہیں آہدا کھڑا، 1996 دی ڈاکٹر اسرار دی ویڈیو ݙیکھ گھنو۔ ڈاکٹر اسرار صحابی تے نہ ہن کہ انہیں آکھ ݙتے، بٹ کریکٹ تھی ڳئے۔ تہاݙی ہر گفتگو صحابیاں دی تساں سݨدے کھڑے ہو۔ نہیں، ݙیکھو میری ڳالھ سݨو۔ ہک آدمی عالم دین ہے، ہک سیکنڈ۔ ہوں ویلے ڳالھ کیتے جے ویلے کشے کائنا۔ کرکٹر، ہاں، کرکٹر ہا۔ اچھا، ہݨ او مطلب 94 اچ کیا ہا؟ انہیں آکھ ݙتے تے عمران خان ایک سیکنڈ، 90 اچ انہاں کہا، اس کو خرید لیا گیا ہے، اس کو یہودیوں کے گھر کا داماد بنایا جا رہا ہے، یہ اگلے آنے والے وقت میں استعمال ہوگا۔ اوں آکھے اور تھئے۔ اللہ تعالیٰ نے پریڈکشن دے پس میں، اللہ کا نیک آدمی ڈاکٹر اسرار، واحد آدمی ہوگا پاکستان کے چند لوگاں چ جیندا اتنا وݙا مفکر تھیوݨ دے بعد اپݨا گھر ہی کائنا۔ اچھا، او تے ایویں آکھیا نے، چلو ٹھیک ہے۔ فاروق لغاری آکھیا نے، نواز شریف انہیں حرام دی دولت ہے۔ کیندے کنے؟ نواز۔ فاروق لغاری کنے ڳالھ پچھو، میکوں کیا پتہ، میں کوئی نواز شریف دا ذاتی کوئی جواب ݙتے کہ نہیں کہ اوندی ڳالھ، ڈاکٹر اسرار۔ ݙیکھو سر، ہک منٹ، ڈاکٹر اسرار کیتی ہے، فاروق لغاری ڳالھ کیتی ہے، میں اوں ڳالھ کوں ڈینائی تو نہیں کریندا پیا۔ فاروق لغاری صاحب آکھیا ہوسی تے نواز شریف کوں جواب، اوندے کنے جواب گھنے آ۔ اویس لغاری کوں نہ کرݨا چاہیدا نے پارٹی۔ لغاری کنے سوال کرو۔ تساں تے انہیں دے نال ہی۔ میں تے نال ہاں، لیکن میں اپݨی ذات دا جواب ݙے سڳدا۔